حصير قال أملاخ أمبيبه بدحرقو ناب قال أملاخ كنحلفينا قويتا يبارك اسكو كلاتنا كاب قال أملاخ خوتينا كاب قداماي قرنطوس معرف حموشي قصر 14 كنا دك أحدكوا بزحيت قداش قالوا من أودات كعسو صاطر تري لهم مش فسبولي حدي عالم بملء تاع ترزلا ها كعسو ترزلا كاب 14 كم بوي أمبار حدا بيجا كل موته سلزق كلاتهم موتوا خاب النبلسي فوق خريستوس انتي كويرناي دريخنا إمو انت تسأللنا نعملا مش قلبنا انت كوينا بدون نعهاتكو إنا انت تسأللنا نمن نعملا مش قلبنا انت لنا دما نمن إنا نعهاتكو إنا لو علم كعسيات الرزلا كعسا غيو غلو كله كبل كله كن حدا حساب له انت عند حريقومني بمولقهم لبهم قلبهم حسابهم مسكعسو يزول كابو حريفهم قاء كابلك عز حلفة يمزقهم كابلك عز حلفة كدانهم قدم تخدم ولا خدم ماليا أيقولون قربتهم أبو نفسهم كنتا يقولون ملكت أيقولون حنسا حبري حنسا قلي حنسا كم خزارة بخلو خطري وخلو خنتا يلوخ هو يوم يكونوا نابتي ستاديوم انتا يكونوا خمسلون زسرون سلازم انتا كونوا مالو مالتي بعد تسألي لهم قالوا كاتو خونتات لعلي انتا كونوا مالو وطيهم قالوا تسألون مالت كات السب زقبرو نورمال كقبرو زغلين وطع زقبر انتا يبهال تسألون يبهال سلازي عبد عدي انتا يبهالو ناي كعسو انتا تسألولات يبهالو فوسبول فيروك تجمز يبهالو بقى تسألولات بقعصص أودا عبوداتي بناك عصص أودا نجري كايوم لقيتم قدرنا ويا لومي إسبين تسعيرا يوم رسم قدر مزدلا يسبات كنا يسبات له عبد العالم هو تم تطفئوا بمسعرم حماق نجر زقبرو هو تم بزحاتيو ناز نجر زقبرو خلوا زقرمي جن كتريو خلهم عالم بخمس تسلل كلا نحلافي بتاع عصص أودا مستودعه كل نجرنا النبزنا ورز ملس كنا تات كلهم تايكون زخوني حلافي جن كندينا قلبي سب كندينا أمره سب وسيد الله سلزي انت أين نرئي أبز قدايزي أولوس من انتايو انت تسأل الناس انت دريخنا يو فقري كريستوس انت قلنا يو دريخنا مش قلبنا انت لنا نعهاتكم هنا انت تسأل لنا من ينايو نعم لا سب مش قلبه تخوني نسابي سب قلن كاتلكعون تسأل يقول نمانيو نعم لا أخي هاللويا እግዚአብሔር هيري مسجن حد ጊዜ እንገበሮ ነገር ናይ ትክክለኛ ነገር ከይከውን ይኽእል እግዚአብሔር አምላክ ይባረክ ካብ ልክዕ ዝሓለፈ ይኸውን ይኽእል ሰባት አይርድኦምን እዩ ኣብ ዓለም ዘለው ሰባት አይርድኦምን እዩ እዚ ሰብ ዝምበር ተጸሊሉ እዛ ሰብ ዚ ኣምበር ተጸሊላ ትገብሮ ነገር ኩሉ ትክክለኛ ይኮነን ይብሉ ግን ሓደ ነገር ፍለጡ ንሕና ንጽለል ንብራዚል አይኮና ንጽለል ንዘይፈልጥና ጋንታ አይኮና ንጽለል ንዝኾነ ይኹን ነገር አይኮና ንጽለል ንሕና ንጽለል ግን ፍቅር ጎይታ ደሪኹና ምእንታና ዝመተ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣለና ስለዚህ ብኡ ተደሪኽና ግን እግዚአብሔር ኣምላኽ ይባረክ እንተ ተጸለልናስ ንክርስቶስ ኢና ኢሉ ጳውሎስ ሃሌሉያ እንተ ተጸለልና ንክርስቶስ ኢና زي قبل تقبرنا لكريستوس إنا نقبر سجانا قا داي كوي بواجان داي كم كم يبلنا أب كدانا قرطة شديش عسرة بواجان داي كم كم تعبيكم هم سلازم سجاهم بيت مقدس أملاخي سلازم بسجاهم تمان من أخبريو نعملاها أخبريو إذا سجانا لو خير ترى ناي من يلونا هذا ناي أملاخي سلازم أب سجانا كله نعوينا نخلو باولوس كايرو أبو غلاطيا انت ايرو حرقوا الله كيبلني انا سي معلم كريستوس عيسى انت هنا له يزور الله ملكت علني ابس غايس انت علني لو ملكت علني
ስለዚህ እቲ ስጋይ ከይተረፈኳ ናይ መን እዩ ናይ ጎይታ እዩ ስለዚህ ጳውሎስ ስለዚህ ተረድኦ እንታይ እዩ እንተ ተጸለልናስ ፍቅሪ ጎይታ እንታይ ገይሩና ደሪኹና እምበር ንኣምላኽ ኢና ኢሉ ምስ ቀልብኻ እንተለኻ ንሰብኻ ትነብር ሰብ ዝደልዮ ኢኻ ትገብር ሰብ ባሕተብሎ ኢኻ ትገብር ንሰብ ኣእምሮ ኢኻ ትጥንቀቕ እዚ ሰብ ነውሪ እዚ እንተተዛረብኩ ነውሪ እዚ ተኾነ ጽቡቕ እዚ ተኾነ ኢልካ ንሰብኻ ትነብር ንጎይታ እንተነቢርካ ግን ካብ ልክዕ ኢኻ ትሓልፍ ሃሌሉያ እግዚአብሔር ድማ ከምዚኦም እዩ ዝደሊ እግዚአብሔር ብዙሓት ክንከውን ኣይኮን ዝደሊ ውሕዳት ጽሉላት ዓዲ ገላብጥ እግዚአብሔር ኣምላኽ ባርኽ ብዙሕ ይኮን ሓሙሽተ ጽሉላት ትዕረኺቡ እግዚአብሔር ኣምላኽ ባርኽ ሃሌሉያ ነገራት ኩሉ ይገላብጦ ኩነታት ኩሉ ይገለባበጥ ስለዚ እግዚአብሔር ከምዚኦም ዘ ምክንያቱ ጽሉል ኣይግዞን ሓደ ክብሪ ርእሱ ይደሊ ኣኽቢሩኒ ኣዋርድኒ ካልኣይ ብዛዕባ ናቱ ኩነታት ኣይኮነን ዘገድሶ በቃ ኩለንተን እውነት ዝሓሰቦ እዩ ዝገብር ስለዚ ጳውሎስ እንታይ ኢሉ ንሕና ክንፅለል ከለና እንተተፀለልና ሱቕ ኢልና ይኮንና ንፅለል እንታይ ደሪኹና እዩ ፍቅሪ ጎይታ እዩ ደሪኹና ስለዚ ካብ ፍቅሪ ጎይታ ተደሪኽና ኢና ንፅለል እምበር ሱቕ ኢልና ብጥራዩ ይኮንናን ንፅለል ስለዚ እንታይ እዩ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 9 ከምዚ ዝብል ቃል ኣሎ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 9 ካብ ቁጥሪ 24 ስጋዕ 25 ከምዚ ይብል ብዛዕባ ስፖርት ዝዛረብ ዝመስል ኣብዚ እንታይ ይብል ኣብቲ ስፍራ ቅድድም ዝቀዳለሙ ኸ ኩላቶም ከም ዝጎዩ ነታ ዓስራ ዓወት ግና ሓደ ከም ዝወስዳ ኣይትፈልጡን ኢኹም ንስኻትኩም ምእንቲ ክትረኽብዋ ከምኡ እንታይ ግበሩ ጉየዩ እቲ ዝቃለስ ዘበለ ብኩሉ ነገር መጠን ነፍሱ ይገድእ እዩ እዚኣቶም ነቲ ሓላፊ ኣኽሊል ምእንቲ ክቕበሉ እዮም ንሕና ግና ነቲ ዘይሓልፍ ስለዚ ኣነ እጎይ ኣለኹ ግና ኸ ከምቲ ንዘይፍለጥ ዝጎይ ኣይኮንኩን እምክት ኣለኹ ከምቲ ንፋስ ዝወቅዕ ግና ኣይኮንኩን ይብል እግዚአብሔር ኣምላኽ ባርኽ እንታይ ዝብለና ኣብዚ እታ አንድ ነጥቢ ደሊላ ዘለኹ ቁፅሪ 25 እቲ ዝቃለስ ዘበለ ብኩሉ ነገር መጢኑ ነፍሱ ይገድእ እዩ እዚኣቶም ነቲ ሓላፊ ኣኽሊል ምእንቲ ክቕበሉ እዮም ንሕና ግና ነቲ እንታይ ዘይከውን ዘይሓልፍ እዞም ኩሎም ተፃወቱ ኩዕሶ ሓንቲ ሕልምላቶም ክትመፁ ከለዉ እንታይ እዮም ክገብርዋ ነታ ኮፓ እንታይ ክገብርዋ እዮም ዝደልዩ ክወስድዋ እዩ ንሕና ግን ወስዳ ንኽው ሕልሞም ናይ ኩሎም ኣሰልጠንቲ ሕልሚ እታ ኮፓ መን እዩ ዝወስዳ እታ ዋንጫ መን እዩ ዝወስዳ እታ ዋንጫ እዚኣ ሓላፊት እያ ኢሉ ኣብዚ እሳቶም እኳ ገቲኦም ነዚ ነገር እዚ ንክገብሩ ከለዉ እዚኦም ኩሎም ዝጎዩ ዘለዉ ሎምዓንቲ ይኮኑን መፂኦም ዝጎዩ ዘለዉ ነዚ ነገር እዚ ክገብሩ ነፍሶም ገቲኦም መግቦም ተቆፃፂሮም ክሰርሕዎ ዘለዎም ሰሪሖም ክጎይዎ ዝግብኦም ጎዮም ንግሆ እንዳተስኡ ለይትን ቀትርን ልምምድ ገይሮም ብብዙሕ ተዓሊሞም እዮም ናበይ መፂኦም ዘለዉ ናብዚ መፂኦም ዘለዉ እንታይ ንክገብሩ ግን ዓላማ ኣለዉ ክብገዙ ከለዉ ዓዶም እንታይ ሒዞም እዮም ተበጊሶም ዘለዉ ዓላማ ሒዞም ንሕና ብዝኾነ ይኹን መገዲ ተቃሊስና ነዛ ኮባ እዚኣ ንክንገብራ ኢና ክንጭብጣ ኢና ክንወስዳ ኢና ኢሎም እዮም هم خان إحنا خاوينا زابر عمله خبارة السوم نزح حلافيو نحنا قلنا دايوا نتزي حلف بس حاجة يوم زبوي قل زيج بطوة وحدات نحنا خان دايما نالو نتحلافي أيكونن نتزي حلف أخلي من تخن وسلسي نبوي زابر عمله خبارة سادس عرنا صغير يكونن نسوم زرعي تبع زحلف السبت نتاعي لنا قويناسي بالزرعة بالأمنة المر بمتاعي المالازينيا بمرأة كنا المالازين أنت خلي العريفة أنت مش لكم منفسة ونقرأ كنت زعابة يخبي زي قورو أتقعزون أنت تقعزون نايم نتقعزون أدخلنا راه كله بمتاعي زي قبر بأمنة أمنة كم متاعي تمس كم مسمع كذا يوم كم الأملاك قال أملاك ذلك عاصمة ذلك الله يلك عاصمها أخليل على كايلك إجياب هي عاصمة أخليل كايلك أو تسمع مكانه وهم زقباء تقدام كم زقباء أبويه
نجارجن عصب لك بتعصب حلافي كون انزل ألواوي بتعصب نقول لك يزخوني سلازي إزيو إلو قال أملاخ زنقرنا نجارجن ندرياتهم نساتهم كوي خلو كتساو خلو أو تتخيل خريوان أيقولن أتوقنا كله بزرعة يوم تخاف زلوا نايزا مدر نجار بزرعة منفساو نجارجن بالأمنات سلازخانة نحنا خنقوي خلنا نحنا خنسعر خلنا نحنا خنك على سكلنا جن نفسنا جزينا كم تي حالة منفساو سب كخونا زقوب بأخوينا كم تني أملاك سب كخونا زقوب بأخوينك حادث سبورتنا سقولي كونا زغي أقولن زعما نفسي تنكا زعما رودي تنكا زعما ويو تنكا زعما خمدة في تنكا زعما خلو تتنكي ويو نبتي قويا مكرادة مأسيو عاود سيشمت كم دم ما تاي لنا نسخاتكم دم ما بخلو نفسكم تايركم لنا قتيكم نتعصب عاود ما انت تاخذكم هو كتشبت هو بقى نايمنا قويا لنا نزي باولوس انتايرو سناي قدري تقادلي قويا لما ودي جاب الله بارك سلازي قويو وديو سعيرو وانتو جبيتو باولوس نجيرنا مبارس خاطب كأنا ن تيموثيوس ودوخ أنت مخيروه مبارس ناي إمنة قدري تقبل تقادل ناي إمنة قدري تقادل جابي أمنا خبارة نحن أحد حبرتنا كم تي توم حد حنت قاندا أزيا حبرت ذا اللوامو نتاخو عسو بتغكل تساويتهم عاود كأزي جنبتو بتعاود كأ كلهم ناي كلهم عاود تخون أو حدث بيزعوه ناي عاود يزغون ناي تيم عاود يقول عندي أنا سعير أكبر أقول عندي تاجانتا تاكونا أكبر سعير أكبر عاود تيم زغاء حدنت كهل خلو كعصو خمت زك أبابلو خنك أبابل كلنا كمتي خخونا زقبو أين أزعود أقول عندي أتوعود زقبو أنا قال يوم حاسوسه أرجع أخلنا نسقول كأتوان دخله نو زي زيت عود الحركوينا نترس عليه من تايز قبله زهبو مغنياتهم حسابه من تايز الزلة كما يجرنا نتاين قبل يزول نعود سلازي ناتنا حد النزقة كما يجروا من قصة أملاك تسفع كما يجروا يعود كما يجروا جاب هي يخبر كما يجاب يرمى كلنا يخبر امبر إجلي خبيرو يكونه نيجالي كبيرة يكونه ما يوصلوني إجاب هيدين عبيو كلنا لما حرق خوينا نعمله نخبره مالتي إجاب نعمله بار كله نزي سلازي قويتا نزي تيمزي بمنتها مشيوه بأكلام مشيوه أقول تحدى إجر خون تحدى إيد خون تحدى إذن خون تحدى عين خون تحدى سن خون كله تعدى ما نيروجين نحدى أكل نترسي يخون مالتي إجاب نعمله بار ترسغ عويت يسوع كريستوس سلازي إزيو إتحادنتن كخون زلوا أما كلنا قويتا بار سلازي باولوس كم زيلو أنت تسأل الناس فقر أملا دريخنا يو مسقال من أنت لنا قد منينا يو نعاقاتكم منا يو أكلا يقولوا طب عسرت حاد عسران سلستن أنت يو كم صلوا الزارب الله يو كم انت الزارب الله كلا يقولوا عسرت حاد عسران سلستن كم انت يزارب الله كم صلوا يزارب زلوا كم سبع أمرهم كن زارب زلوا ما لذي ها كاب عسران سلستن كم بوا أنا قلت كريستوس إيوم كم صلوا يزارب زلوا أنا قلت أي بسعري حلفي ألوني بما أسرت حلفي ألوني بموقعتي تسأل زبالكو بزرع جزء أموت بس أحكو إيه إندابله يزارب وزر ثلاثة أنت يبل أو خلق مرتم عرفا وزر ثلاثة أنت يبل كمكح زدرين أنت خوينس أنا بناي دخاني كمكح إيه زيادة أملاك بارك كمكح أنت خوينسي بمندا إزمكح حلو بدخاني إزمكح أو وزر عسر شدي شب عرف عسر حلو وزر عسر شدي شب أنت يبلو كم بحدش كأبل ألغو حدا قا عشرة خمس غنكو أي مسلو أنت زي كونس أنا ون
قد قرب معنتي كمكح كم عشاء خونكو كم عشاء غيركم انتي قبري تقبلوا انتي يقول له مالتيو كم حدش قبل قالوا حدا كوا عشاء خمس خونكو ايمسلو انت زي كونس انا ون قد قرب معنتي كمكحسي كم عشاء غيركم انتي قبروا تقبلوا لي اذا بس امنتو تمكحت زبلو زلقو كم بعشنت امبر بإግዚአብሔር አይኮነን ዝብል ዘለው ሕጂ እንታይ ዝብል ዘሎ ክምካሕ ኣይድልየኒ እንድሕር ዓሻ ማለት ምስሉን እንዲዘተሓሕዞ እቲ ትርጉም ሓደ እዩ ስለዚ ክምካሕ ኣይድልየኒ ትምክሕቲ ተኾነ ናዕዳ ኣይድልየኒ ብናዕዳ ተኾነ ምክንያቱም ኣነ ንክርስቶስ እንታይ ዝኾንኩ እየ ዝብል ዘሎ ዝተጸለልኩ እየ ስለዚ ዋላ ሓንቲ ነገር ኣይድልየኒን እዩ ንዓይ እንዳበደዩ ክዛረብ ከሎ እንድሪኦ ኣብኡ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 12 እውን ቁፅሪ 6 ድሕሪ ኣንቢብና ከምዚ ዝብል ቃል ኣሎ ክምካሕ እንተዝደልስ ሓቅም ተዛረብኩ እሞ እንታይ ንገበርኩን ኣይመዓሸኹን ነይረ ግናኸ ሓደ እኳ ሓለፋ እቲ ዝረኣየለይ ዘሎ ወይስ ሓለፋ እቲ ኸባይ ዝሰምዖን ከይሓስበንሲ ሸለል ኢለ ኣሓድጎ ኣለኹ ኣይፀባፀብን እየ እዩ ዝብል ዘሎ ምክንያቱም ሓደ ነገር ፍለጡ ይብሎም ኣሎ ክምካሕ እንተኮይነሲ ሓቅም ተዛረብኩ እሞ ኣይመዓሸኹን ነይረ እዚ ኢለስም ተዛረብኩ ነይረ ግን እንታይ ኣይኮንኩን ኢሉ ኣይመዓሸኹን ነይረ እንታይ ግን ዝገብሮ ዘለኹ ሸለል ኢለስ እንታይ ገብሮ ኣለኹ እገልፎ ኣለኹ ምክንያቱም ጽሉል ጸሪፍኩሞ ገለ እንዳ ፖሊስ ኣይወስደኩምን ኣይኮነን ነፃነት ዘለኩም ንመንግስት ጸርፉ እዩ ኣብ ዓድን ኣይኮነን ጽሉል ንድሕር ጸሪፍካ ተሓታታ ኢኻ በዓል ኣእምሮ ንድሕር ጸሪፍካ ግን እንዳ ፖሊስ እዩ ዘንጠልጥለካ ምክንያቱም ሸለል ኢለ ይልሃል መይተአ ብዛዕባ ገዛ ርእሰይ ኣይግድሰሉን እዩ ማለት እዩ ጳውሎስ ስለዚ በዚ ኩነታት ኢና ንርኢ ይቕፅል ኢየሱስ ክርስቶስ ከዓ ከምዚ ኢሎሞ ኣዝማሉ እንታይ ኢሎሞ ንኢየሱስ ክርስቶስ ተጸሊሉ ኢሎም ጳውሎስ ከዓ ኣይኮንኩን ተጸሊሉ ዝተባህለ ንጳውሎስ ኣይኮነን ኣብ ሉቃስ ምዕራፍ 3 ቁፅሪ 20 ጎይታና ኢየሱስ ክርስቶስ እውን እንታይ ተባሂሉ እዩ ምክንያቱም ጽሉል ዝበሃል እንታይ ማለት ኢለኩም ኣእምሮ ዝተቃወሰ ማለት ከይኮነሲ ካብቲ ልክዑ እንታይ ዝገበረ ማለት እዩ ዝሓለፈ እግዚአብሔር አምላክ ይባላል ካብ ልክዕ ዝሓልፍ ከዓ ንጎይታ ኢልካ እግዚአብሔር ኢልካ ትገብሮ ንሱ እዩ እግዚአብሔር አምላክ ይባላል ማርቆስ ምዕራፍ 3 ቁጥሪ 20 ከምዚ ይብል ናብ ቤት ከዓ ኣተወ ምብላዕ እንጌራ ክሳዕ ዝስእን ከዓ ከም ብሓድሽ ብዙሕ ህዝቢ ተኣከበ ኣዝማዱ ምስ ሰምዑ ተጸሊሉ ኢሎም ነበሩ እሞ ክሕዝዎ እንታይ ገበሩ እንታይ ኢሎም ነይሮም ኣዝማዱ ኩሉ ተጸሊሉ ኢሎም ነበሩ እሞ እንታይ ክገብርዎ መፁ ክሕዝዎ መፁ ምክንያቱም ንሶም ብኣእምሮ እዮም ዘለዉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝገብር ዘሎ ይሕውኮ እዩ ዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝገብር ዘሎ ወንጌል መንግስቲ ኣምላኽ ይኮን ሰብኽ ዘሎ ግን ንሶም ኣይለመድዎን ካብቲ ንሶም ዝለመድዎ ወፃኢ ዝገብር ዘሎ ንሶም ዝፈልጡ ክትከይድ ከለኻ ኣብ ቤት መቅደስ ከይድካ መፅሓፍ ኣንቢብካ ስነ ስርዓት ጌርካ ክትዓብቲ ክትወፅኦም ዝደልዩ ንሱ ከዓ ከምቲ ቃሉ መፅኡ ሰባት ይሕውሎ ዝሰብኮ ዘሎ ከዓ ኣብ ቤተ ክርስቲያን ኣይኮነን ኣበይ ዝሰብኽ ዘሎ ኣብ ገዛውትን ኣብ ዓድታትን እንዳኸደ ወንጌል የስብኩ ኣሎ ስለዚ ኣዝማዱ ኩሎም መፅኦም እንታይ ኢሎሞ እንታይ ኢሎሞ ተጸሊሉ ኢሎም ተጸሊሉ ስለዚ ተጸሊሉ ጥራሕ ኣይኮነ እንታይ ከዓ ክገብርዎ ደልዮም ክሕዝዎ ንዓታ እንታይ ግበር ግደፍ እዚ ናይ ጽላለ ነገር ኣይትግበር ክብልዎ ደልዮም ሰባት ከምኦም ዝብልዋ ተጸሊሉ እምበር እዚ ክርስቶስ ተጸሊሉ እምበር ከም ዝገብሮ ዘለኮ መንፈሳውነት እኮ ካብ ልክዕ ሓሊሉ ካብ ገለት እኮ ሓሊሉ እወ እግዚአብሔር አምላክ ይባረክ እንተ ተጸለልናስ ንመይና እዩ ንጎይታ ኢና ንክርስቶስ ኢና ጳውሎስ ከምኡ ኢሉ
انت تصللكم غويتا يتصلل كابتك عند حلفكم كابتك غبرز غبو انت وصعكم كابتي ازمالي كردو مجمريا زي ردوم تامسكو ازمالكم يم زي ردو ازمالكم دا انزبلو نا تكون زلك حمزي تكبر زلك حمزي انا نوانجل قوت قالو مجمريا عقفاتي بيتسبي مجمريا بيتسبي سدرا بيتي دا انزبلو نيرو لا سرح لك سرح له سرح خلي كل نجار نبومون أنا يوميلو صاوعد مسقربون نو حافتي تقامي قصم سقع مرأي يسل مسقام كعلن تقوي لسقع زيكل نمنتاي سقع زقولا زلو ديقا مقدي زخيزلو إلهم أبقيقا مقدق سلا زقمتنا تغكلينا زي كونا نقاري زقبر زلو بقى نرقصو زي فلق سبي بزعبا نفسو زي حال سبي مسايو زي فلق نقاري جابير أملاك يبارك انت تسأللنا نكريستوسينا آمين جابير أملاك يبارك سلازي سبات هيردو النانيو أزمالك هيردو الكانيو عالم هيرد الكانيو كنتا هيردو الكانيو انت تسأللنا نكريستوسينا نسألل نحراف نقر قوا سبات يسأللو هو خبلو وعلو نزار تحرافي نقر قوا سبات كتاقعي وعلو هو خبلو وعلو قنزبهم يخبلو زغربكم نحنا خامنا وصوا 20 لعيسي ناي فوتبول تيم زخفلو ابا فينالو كلهم ابالات نتوم دغفت نايتي غاردا ورحاوي انتايغو يخفلو ورحاو غنزب يخفلو نمنتاي نتقعسو كابزلو بزبقا كل يخفلو نمنتاي ندعيكم حدث الله نعم نحنا قل انت تتسأل الناس نقويتاي እግዚአብሔር አምላክ ባር نقويتاي خمس قبر زلو خمسة زوج زلو خند حيل كام سبب ده قبر الله تسأل الله جنزبك تفسس الله جنزبك خمس قبر الله أنجوا እግዚአብሔር አምላክ ባር أنا قل زرع زلو يا عصر يا خا እግዚአብሔር አምላክ ባር እግዚአብሔር زرعكم وزعصد أملاك እግዚአብሔር بحقي تخكلنا عصبي انت تقبر أملاك زخفل أملاك እግዚአብሔር عص نايمان نمسك نجار نزيد اليوسي انت تقبر يوم عصبي زهد أملاك እግዚአብሔር عصبله من انت كريستوس يقوم تقبر ونجار كلهم قالوا انت قلنا أسامة يقوى إلو أكون أسامة يقوى نسب انت حرد عاستيهم نعقل قال انت حرد عاستيهم أسامة بحق لكم الله أب سماي سكاي تسنونه حسبي تسنونه جاب هرنا عملنا قالوا جاب هر حق إني عملاك سلازي قالوا إمنا كان مسمع قال كريستوس سلازي حقي نحنا بالإمنا من الملالس سبات حقي سبات نزل حلاف نزل رأي نجر يقولوا نجر من حلاف طبعاني نحنا قلنا نتزي حلف نزل على ما ونزقونه سلازي أنت تسألنا فقر كريستوس در يقولنا بقلبنا أنت لنا قلنا سباتنا ننفر بأمرنا أنت لنا قلنا سباتنا ننفر سلازي إجزياب هير إزيو زهقنا حتى نقرأكم حتى حفتي فولي نقرأ قبل تمس حفت قدسنا حفتنا مريم أبي يوحنا سونجر 10 سلسلة أنت 10 تغلطة أنت يمل مريم ما حدا نقرأ بزح زواجه قدوي قدئي سوري ناردوس وسيدا بوغيرا أجار يسوس لخير بسأوغرا دما تاجبرتو درزتو إتاني كأ بما إذا قدي قدئي تاجبر ملء حجز صلى الله عليه وسلم إذا سايقر ماكو منه أنت تقبر ذلا سب أقرز حساب بمتى يقرز حساب بما يحساب إحنا نفهم سب نزري تزاي كوي نمبر سب أقرز حساب سب زفلقه نبارو عالم زفلقه أرض مدرس زفلق سب حساب نحن كوينو بما يحساب نا إلى من الساعة يكونن هم يكونن زحلة فيز قبر إلى زحلة فيز قبر إلى سلازم نقبر إلى بنبعث ندري زيت قوي ندري إلى قوي كذي عندنا خا ناردوس أنا أنت يزواجوا كل زواجوا بس لو بزمن
እንኳ ብጨና ገርኩም እግሪ ሰብ ንሓፀብኩም እዚ 80 ሚት ዝዋጉ ጨና ከምዚ ኣትኣክል ከመይ ገርኩም እግሪ ሰብ ትሓፅብ ግን እንታይ ማለት እዩ ክትልቃዕ ደልያ ማለት ኣነሲ ካብቲ ዘለኒ ስታይ ክኸውን ክሓልፍ ኣለኒ ኢላ ሓለውያ በቃ ክሓልፍ እየ ካብቲ ደረተይሲ ክሓልፍ እየ ካብቲ ኩነታት ኩሉስ ክሓልፍ እየ ኤክስትሪም ክኸይድ እየ ኢላ እግዚአብሔር ኣምላኽ ይባሃል እግዚአብሔር ከምዚ እዩ ዝደሊ ነዚኦም እዩ ዝደሊ እዚ እዩ ድሓር ከዓ እንታይ እዮ መድረዚ ዳኣ ሽጎማነ ንኹም ትፈልጡ ጨርቂ ንኹም ትመፁ ትፈልጡ ስለዚ መድረዚ ሽጎማነን ጨጉርን እዩ ንጓል ኣንስተይቲ ክብራሲ እንታይ ይብለና ጨጉራ መጽሓፍ ቅዱስ እዩ ዝብል መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል ንጓል ኣንስተይቲ ክብራ እንታይ እዩ ጨጉራ እዩ ስለዚ ኣነ ኢላ ሽጎማነ ክብራ ይብለኒ ጨርቂ ክብራ ይብለኒ ኖ እቲ ክብረይሲ ንመን ኢላቶ ንዕኡ እዩ ስለዚ በቲ ክብራ ጌራስ እንታይ ጌራቶ እግሩ ከዓ ደሪሳቶ እንታይ ማለት እዩ ክብሪ ክትህብ ከላ እያ ካብ ዝሓለፈ ክብሪሲ ሓሊፋ ሕጂ እዚ ትገብሮ ዘላ ንዝፈልጥ ሰብ ነዚ ምድራዊ ዓለም በቃ ዝተበለ እንታይ ትገብር ኣላ ብቁኑይ ፀሊቕ ሓፂባ እንደገና ከዓ ብጨጉራ ደሪዛ እዚ ናይ ፅላለ ነገር ይኹም ትብሉ እዋ እንተተፀለልና ንክርስቶስ ኢና ንፅለለ እዚ ኤክስትሪሚቲ እንድሕር ፈሊጥና እግዚኣብሔር እዩ እዚ ደረት ክስበር ኣሎ እዚ ደረት ምስ ኣፍረስካ ናብ ካልኣይ ደረት ትዓቱ እግዚአብሔር አምላክ ይባል ደረት ጋር እንድዕዚ ስሪካ ናይ እግዚአብሔር ክብሪ አይትሪና እንተ ተአምስ ክብሪ እግዚአብሔር እንዶ አይምራ አኽኔር አይወልኹኒ ክብሪ እግዚአብሔር ዝረአ ብምእማኒ ክብሪ እግዚአብሔር ዝረአ ብምእማኒ ብዘይ ምእማን ዋላ ሓንቲ ነገር አይትሪና ክልተ ዝልቡ ሰብ ካብ እግዚአብሔር ሓንቲ ነገር ከም ዘይቀበል ፍለጡ እዩ ዋላ ሓንቲ ነገር አይትረክብ ነው ቃሉ ተአምን እምነት መጽካ ምስማዕ ካብ ቃል እግዚአብሔር ነቲ ቃሉ አሚንካ ተአምን زعمنا سبقا عشرين يوصل እግዚአብሔር አምላክ ይባል ተግባር ይዝገብ አሜን ዘአመነ ሱቁት ይወስድ በቃ ተግባር ወስድ እዚያ አመት አሜን አንዴ አወ በቃ ጎይታ ይላ አምጪ አሲሳቶ ዶግ ይሓደሩ ጨና መሊ እግዚአብሔር አምላክ ይባል እነሆ ሁነታት ሁሉ ኸዓ ይዛረባል ስለዚህ አሕዋቴ ንሕና እንታይና ንሕና ንሳቶም ነዚ ሓላፍ እዚ ካብ ገበሩ ንሕና እንዳይና ክንገብር ዘለና እግዚአብሔር አምላክ ይባል ንሶምና ሓላፊዮም ንሕና ንዘይሓልፍ ናይ እምነት ጉያ ጎይና ተዓዊትና ኣብዛ ምድሪ እዚኣ ከለና ከይተጣዓስና ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሪብና ፅባሕ ንጎዕ ዓስቦ ክንቅበል ከለና ሓደ ነገርኩም ትፈልጡ ዘለኩም ኩሉ ነገር ክተርፍ ኣብዚ ምድሪ እዚ ኩሉ ክተርፍ ኣብ ባንክ ዘሎ ገንዘብና ሒዝና ንኸይድን ኢና ገዛና ይንወስዶን ኢና ማኪናና ይንወስዳን ኢና ዘለና ንብረት ሓንቲ ነገር ኣይንወስድን ኢና ካብዚ ምሳና ዝኸይድ ግን ሓደ ነገር ኣሎ ዓስብና ግን ኣብ ሰማይ ተፀንሐና እዩ እግዚአብሔር አምላክ ይባል ኣብዚኣ ዝገበርናዮ ምእንቲ ጎይታ ኢልና ዝገበርናዮ ዓስቢ ኩሉ ግን ካብ እግዚአብሔር እንታይ ክንገብር ኢና ክንቅበል ኢና እግዚአብሔር አምላክ ይባል ኣብ ቅድሚ ቅዱሳን ክንከውን ከለና ቅዱሳን ኩሉ ክቕበሉ ከለዉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መጀመርያ ዝገብር ኣኽሊል ዝግቦ ኣኽሊል እንዳሸለመ ኣታ እውን ባርያ ብሒደት ተኣሚንካ ኢኻ እሞ ብምንታይ ክሸመካ ብብዙሕ ክሸመካ እዩ ናብ ዕረፍትኻ ከዓ እንታይ ግበር እቶ ሃሌሉያ ካብቲ ሁልከተኛ ዓለም ወፂኻ ኢኻ ጆኻ ሕጂ ግን ናብ ዕረፍትኻ እንታይ ግበር እቶ ኣኽሊል ንዘድልዮ ኣኽሊል እንዳሃበ ኣኽሊል ህይወት ከምዚ እንዳገበረ እግዚአብሔር ንነፍሲ ወከፍና ብናቱ ተዓዳድላ ዓስቢ ዝህብ ኣምላኽ ስለዚህ ንዝኣመንዎ ኩሉ ከዓ እንታይ ዝህብ ኢልና ቃል ኣምላኽ ዓስቢ ዝህብ እግዚአብሔር ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እዚኦም እኳ ጎዮም ነዛ ምድራዊ ዓስቢ ክጭብጡ ዝጎዩ ዝገርመኩም ሲ ኣብዚ ኩዕሶ ፃወታ ሲ ዝተሳተፈ ጥራሕ ሱ ኢላ በቃ ዝተሳተፈት ክንደይ ኣትረክብ ትፈልጡ ዶ ክንደይ ሚልዮን ኣትረክብ ولا حد نقدر كده ولا تسعيرات وصال ولا تسعيرات وصاسي سوق إلى أبو بفتحة بمكفالات راح نتوم نفس وقفت تعاتسي بوزح $1 دولار حيزهم دخل مدانا أنا إزرع لو زمن تعاتها هذا خبرت بوزح جنزب استسلع له نمنتاي نايت بوي نايت قناتك بمول أمسي مدرو كمان نتاجه عصبته ምድራዊ ዓስቢ ኸማንት ንሓላፍ ነገር እግዚአብሔር ጋር ዘለዓለማዊ ዓስቢ ዘይሓልፍ ዓስቢ
نخل يزخون عصبي زي العالم أو خبري سلازل حواتي سناي قدر نقادر سناي قدر نقادر إذا سناي قدر خانا إمنة قدرينا نقادر نساتو ما ندراو نقر يوم تقادلو نحنا قن سماعو نقادر نحنا قن استقبر لنا نحنا قن حق فلتنا عنا تغيروا لنا فقر رئينا عنا سلازي نزنا قرزي لبنا نبرت عيا زيادة عمل خبار سلازي أولوس نيجي موجوس تيلو سناي نا إمنة قدر تقبر تقادر بقى نحنا قن ما نقادر سناي نا إمنة قدر نقادر عصبها بويتا كنقبلنا كلنا نسأل حافلنا هاللويا هاللويا